كەرىمدە، ولقد نزل عليكم في الكتاب أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره إنكم إذا مثلهم إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا. مۇشۇ ئايەتتە سۈرە تەۋبىنىڭ ئايىتى. ئاللا نازىل قىلدى كىتابنى، يەنى تەۋراتنى قۇرئانى كەرىمدە شۇنداق دەپ نازىل قىلدىكى، أن إذا سمعتم آيات الله يكفر بها. ھەر قاچان ئاللانىڭ ئايەتلىرى كاپىر بولۇنۇۋاتقانلىقىنى ئاڭلىساڭلار، أو يستهزأ بها، ئاللانىڭ ئايەتلىرى، ئاللانىڭ دىنىنىڭ شوئارلىرى مەسخىرە قىلىنىۋاتقانلىقىنى سىلەر ئاڭلىساڭلار، ئۇنى كۆرسەڭلار، فلا تقعدوا معهم، ئۇنىڭ بىلەن بىللە ئولتۇرۇپ قالماڭلار، ئى بەندىلىرىم. خۇدانىڭ ئايەتلىرىگە كاپىر بولغان، خۇدانىڭ دىنىنىڭ شوئارلىرى مەسخىرە قىلىنغان، ئاللانىڭ دىنىنىڭ شوئارلىرى بولغان پەرائىزۇللا، ۋاجىباتۇللا، سۈننىتى رەسۇلۇللا، مۇشۇلار ھاقارەت قىلىنغان يەردە ئولتۇرۇپ قالماڭلار. فلا تقعدوا معهم، ئۇنىڭ بىلەن بىر سەپتە ئولتۇرماڭلار. حتى يخوضوا في حديث غيره، ھەتتاكى بۇلار باشقا بىر تېمىغا ئۆتمىگۈچىلىك، خۇدانىڭ دىنىنى مەسخىرە قىلىدىغان، زورلۇق قىلىدىغان تېمىدىن بەلەك بىر گەپكە ئۆتمىگۈچىلىك بۇلار بىلەن بىللە ئولتۇرماڭلار. ئولتۇرساقمۇ بوپتۇ دېمەڭلار. إنكم إذا مثلهم، شەكسىز جەزمەن سىلەر شۇنىڭغا ئوخشاپ قالىسىلەر. شۇنىڭغا ئوخشاپ قالىسىلەر، بەندىلىرىم، قەتئىي ئولتۇرماڭلار. إن الله جامع المنافقين. شەكسىز ئاللا تائالا خۇدانىڭ شەرىئىتىنى مەسخىرە قىلسا، زاڭلىق ئەتسە، ئاشۇنى خوش دەپ كۈلۈپ ئولتۇرغان مۇناپىقلارنى، كاپىرلارنىڭكى خۇدانىڭ شەرىئىتىنى مەسخىرە قىلغان، ئايەتلىرىنى مەسخىرە قىلغان، مۇشۇنداق خۇدانىڭ ئايەتلىرىنى، خۇدانىڭ دىنىنى، خۇدانىڭ دىنىنىڭ شوئارلىرىنى مەسخىرە قىلغۇچى ئاشۇنداق كاپىرلارنى جەھەننەمدە بىرگە توپلايدۇ دېگەن ئايەت قۇرئانى كەرىمدە بار. شۇڭا بۇ يەردىكى وكنا نخوض مع الخائضين مۇپەسسىر ئۆلىمالارنىڭ تەپسىر قىلىشىچە، خۇدانىڭ دىنىنى مەسخىرە قىلغۇچىلار بىلەن بىللە ئولتۇرۇپ مەسخىرە قىلىپتىكەنمىز. دىننىڭ شوئارىنى مەسخىرە قىلسا خوش دەپتىكەنمىز. قۇرئاننى كۆيدۈرسە قاراپ تۇرۇپتىكەنمىز. سۈننىتى رەسۇلۇللانى كۆيدۈرسە قاراپ تۇرۇپتىكەنمىز. دىننىڭ شوئارلىرى بولغان شوئارى ئىسلامنى كۆيدۈرسە، ئىلىمنى دەخلى قىلسا قاراپ تۇرۇپتىكەنمىز. ئاللا قۇرئانى كەرىمدە، ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. ھەر قانداق ئادەم ئاللانىڭ دىنىنىڭ شوئار بەلگىسىنى ھۆرمەتلىسە، شۇ ئادەمنىڭ قەلبىنىڭ تەقۋالىقىنىڭ جۈملىسىدىن. قۇرئان دىننىڭ شوئارى، مەسچىتلىرىمىز دىننىڭ شوئارى، پەيغەمبەرنىڭ سىرەت تارىخلىرى دىننىڭ شوئارى، مۇجتەھىدى كىراملىرىمىزنىڭ كىتابى دىننىڭ شوئارى، ساقال دىننىڭ شوئارى، جىلباب دىننىڭ شوئارى، شوئارى ئىسلام، كۈرەپ بولغۇچە ئاللا يادىغا كېلىدىغان، دىن يادىغا كېلىدىغان، خۇدانىڭ شەرىئىتى يادىغا كېلىدىغان، مۇشۇنداق ھالەتلەرنىڭ ئۆزىدىكى ئۇلۇغ دىنىل ئىسلامنىڭ شوئارلىرىنى مەسخىرە قىلىپ، زاڭلىق ئەتكۈچىلەرنىڭ ئۆزىنى بىز كۆرۈپ تۇرۇپ كۆرمەسكە سېلىپتىكەنمىز. ھەتتا شۇلار بىلەن رازى بولۇپ، بىللە ئولتۇرۇشۇپ بېرىپتىكەنمىز دەيدۇ قىيامەت كۈنى.